लास्ट कट पाई من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان بسم الله الرحمن علم القرآن خلق الإنسان علمه بسم الله الرحمن الرحيم علم القرآن خلق الإنسان علمه البيان क्या बात माशाअल्लाह الشمس والقمر بحسبان بسم الله الرحمن
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم علم بسم الله الرحمن الرحيم بسم الله क्या बात है अल्लाह आपको खुश रखे माशाअल्लाह بسم الله الرحمن الرحيم علم والسماء رفعها ووضع الميزان
क्या बात है, क्या बात है। नारे तकबीर, नारे कुरान, अज़मत कुरान, नारे तकबीर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر ألا تطغوا في الميزان
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض فيها فاكهة والنخل ذات الأكمام والنجم والشجر يسجدان والسماء والحب ذو العرش والريحان سبحان الله فبأي آلاء ربكما تكذبان والنجم والشجر يسجدان والنجم والشجر
नारे तकबीर नारे तकबीर अज़मत कुरान शान कुरान ज़ीनत कुरान जनाब कारी ईदी शाहबान सुभान अल्लाह क्या बात है क्या बात है والحب ذو العرش والحب ذو العرش فبأي آلاء ربكما خلق الإنسان من صلصال كالفخار وخلق فبأي آلاء ربكما تكذبان
जोर लगा रहे हैं नारे तकबीर जरा खोज के कहें नारे तकबीर जरा जाके जवाब दे नारे तकबीर अज़मत कुरान ईदी शाबाश नारे तकबीर बहुत खूब
नारे तकबीर, नारे तकबीर, नारे रिसालत, अज़मत कुरान, शान कुरान। مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي بسم الله بسم الله الرحمن والضحى والليل إذا سجى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يأتك يتيما ووجدك ووجدك فأما اليتيم فلا تقهر أما السائل فلا تنهر بسم الله الرحمن الرحيم بسم الله
وللآخرة خير ولسوف